يا رب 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 يا
شاہ صاحب جن جگہ آ لیا کھانے کے اجن کا کچھ ہی گھڑی میں ماں بکرن کے اج ہی رات مجھے مرشد پاک شہنشاہ السلام علیکم دوستو
عليكم إجازة. شالا هذا. هيرا. هيدا ثواب نيندرميا. نيندرميا مانجا. ده أول ميلي أول دي. ناونيا. هيرا ناجبيونيا جايا. ها. ألم كاندر ديسون دا كبر بيجين دي. سيا. ده بوجو. ها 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 ها
हेलो भैया ठीक हेलो दा इदे अस्सलाम वालेकुम दा नंगंते لا لا لا
ਲੈ ਮਿਹਰਬਾਨੀ ਦਾਲ ਮੋਲਾ ਤਾਂ ਅੱਗੇ ਖੁਸ਼ ਰੱਖੰਦੋ ਦਾਲ ਸੱਜਾ ਦਾਲ ਤੋਂ ਵੇਜਾ।